Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. لوڙهه منجهان لڙندي اچي هو تارن مان ترندي اچي هو دل ٻاروچن ٻاروچن پئي چري او دل ڪوهيارل ڪوهيارل پئي ڪري. هو نه هلا منهنجو سپرين. ڪونج. ڪڄاڙو راڻا. هن چري ڇوڪري کي چئو ته پاڻي ڀري ۽ تون هيڏانهن اچ. سرهي. هي راڻا، سرهي منهنجي ڀيڻ آهي. توکي جيڪو به ڪجهه ڳالهائڻو آهي، هن جي سامهون ئي ڳالهاء. باقي ها آئون هيڏانهن اچان ٿي. ائي ماسات وڃ، ڪا خاص خبر هوندي. پاڻي آئون ڀري ٿي وٺان. ائي وڃ هاڻي، ويچارو ڪيڏو نه پري کان توسان ملڻ آيو آهي. هلي آء روبي. ڪجاڙو ٿو چئين راڻا؟ مون ٻڌو آ ته تنهنجي شاديء جي تاريخ مقرر پئي ٿئي ۽ تو پنهنجي هن راڻي خان کي ٻڌايو ئي ڪونهي. هائو، هي ڳالهه سچي آهي. مون کي ڇا ڪرڻو آ ڇا نه ڪرڻو آ. اهو مون پنهنجو پروگرام ٺاهي ڇڏيو آ ۽ ها تون پريشان نه ٿجانء ڀلي تاريخ مقرر ڪن. راڻو خان ويٺو آ نه ٿيندن ڪجهه به نه. تون منهنجي آن منهنجي رهندينء. مون کي تو تي پورو ڀروسو آهي، ان ڪري مون کي ڪا به ڳڻتي ڪينهي. اي هي منهنجي پياري ڪونج، اهي ئي ته تنهنجون مون کي ڳالهيون سٺيون ٿيون لڳن. اهو انهيء ڪري جو تون مون تي اعتبار ٿي ڪرين. راڻا، تون مون سين ڪيترو پيار ٿو ڪرين؟ منهنجي دل ۾. تنهنجي لاء ايترو اعتماد آ ۽ ايترو پيار آ جو ڪونج آئون بيان نٿو ڪري سگهان نه ئي تون ان جو تصور ڪري سگهين ٿي. رب ڪندو اهي حب اسان جي هميشه رهندي. چڱو هاڻي هيئن ڪر هي تو واري ساهيڙي هي هوء چري ڇوڪري تنهنجو انتظار ٿي ڪري، ڏس بيٺي ڏسي ٿي نه هيڏي هوڏي پهرو ٿي ڏي، اٿ چري ڇوڪري انتظار ٿي ڪري، وڃو نه ڏي، وڃو گهر. ادا، آئون توکي ڪهڙي ڳالهه ۾ چري ٿي لڳان؟ او چري ڇوڪري، چري ڇوڪري، منهنجي پياري ڀيڻ، آئون توسان مذاق پيو ڪيان. مون کي مذاق ڪرڻ جي عادت آ. آئون پنهنجي ڀيڻ کي چري چوندس. ادا مون ته سمجهيو ته آئون سچ ۾ ئي چري آهيان جو ادو راڻو خان مون کي چري ٿو چئي. او منهنجي سرهي پياري ڀيڻ، اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ آئون توکي غير نه پر پنهنجي سڳي ڀيڻ سمجهندو آهيان. اي راڻا چڱو، اسين هاڻي هلون ٿيون، امان اسان جو انتظار ڪندي هوندي. جيئن توهان جو حڪم سهڻن جو. توهان هلو اسان توهان کي ڏسون. اي اچ سرهي. مجري ڪنا ٿي آهي؟ هائو. ڪڄاڙي لاء گهرايو هئين؟ اوهه ساڳي ڳالهه جنهن جو موهه توهه کي چيو هو. وهانء جي تاريخ تي مقرر ڪئين؟ هائو. پوء تو ڪڄاڙو چيو؟ ٻلي ڪير ڪڇي ان جي منهن ڏانهن. تڏهن به. جيئن هن چيو، تيئن موهه کڻي هائو ڪيو. ڪهڙي تاريخ جي چوين؟ بس باقي هڪ هفتو آهي وچان. موهه ڪئين ته ڏينهن وڌائي ها، هفتي ۾ ڪڄاڙو ٿيندو. هينئر ڇڏ چرچي کي، مون کي پاڻي ڏي، گلو خشڪ ٿي ويو آهي. هائو هائو ڏيئين ٿي پاڻي. اي ڪاڪا پٽيل ڪيڏانهن پيو وڃين؟ ماٽي جڙيا تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي هوء. ڇا ٿيو ڪاڪا خير ته آهي؟ ڀائي جانورڙو نياپو جڙيو اهي منا شڪ ٿو لڳي ته ويهاري وات اهي. ڀلي ڪاڪا منهنجي پارت اٿئي. هوء ماٽي منا زادگري اهي تها جي ات جائون ته پڇي خبر پاسي. ڀلي ڪاڪا پٽيل منهنجي لاء ڪي وڪڙ سڪڙ هڻج. هوء ماٽي هوء، الله ڀلي ڪرسي هون جائون ٿو دير ٿي ٿئي. ڪاڪا اتان ٿي سڌو هوٽل تي اچ، چانهه به پي ۽ خبر چار به سڻائج. هوء ماٽي هوء، الله ڪرسي ٿئي جاسي. منسي! او منسي! نموڻا! منصف! منصف! ڪڄاڙو مجيري. اڙي منسي! اي جيڪو تون ۽ رموڙو پنڊ ۾ ٻوٿ سجايو اٿو، اي ڳالهه مون کي ڪين ٿي وڻي. اي ڳالهه ته مون کي به وڻي ڪين ٿي مجيري. پر مجيري، منشي مون سين ڪين ٿو ڳالهائي. منشي رموڙا، ڀانڪر جو ٻئي، ڇڏيو ان رنج رسامي کي. هائو ڙي هائو منشي، مجيري سچ پيو چوي، اچو ته پاڻ ۾ پرچون. اچ هليا هليا هليا. هاڻي انسان ٿيا آهيو نه، هاڻي منهنجي ڳالهه ڌيان سان سڻو. هائو مجيري. اوهان کي خبر آهي ته مصري کي گهرايو هوم؟ هائو. رموڙي جي ويانهه جا ڏينهن مقرر ڪري ڇڏياسين. ڪهڙي تاريخ مقرر ڪئي آهي مزيري؟ چنڊ جي پوين ڏهين منجهه ويهين تاريخ ڪنا پو. اڙي! اڙي ٿو ڪرين ڪو؟ مزيري، هڪو مو اڳي ئي نڀاڳو، ٻيو اونڌي ۾ ويهان ٿيس. هي منشي، هي پراڻا سوڻ آهي. انهي سوڻي جون ماڻهو مڙئي ڳالهين ٿا ڪن. آ جي مرضي، منهن ته کڻي ڳالهه ڪئي. سي ڳالهه پئي ڪيم ته دعوت منجهه ڳائڻ به ڪرائبو. ڇا آزاد ڪندو رموڙو. مزري، ڪهڙي فنڪار کي گهرائيندي؟ اوهان تي آهي، جيڪو گهرايو ٻلي. باقي محفل ڀلي ٿئي. ها، ان ڳالهه کي به ڏسبو مزري. هاڻي آئين ڪم ڪار جي ڪيو. موهه جي دعوت تي ماڻهوء جي ٻڌ ٽٽي پوندي. آئو مجيري آئو، تون ڀل وڃي. اسان جو مجيري آهي وڏو کپر. هڙ نه، هڙ نه، مون کي معاف ڪر، آئون وڃان پيو. مون کي هڙ اتي ڏي نه اچي ٿي ڪهاڙي. اڙي گهوڙاڙي، گهوڙاڙي، اڙي منهن جي هڙ پئي وڃي، ۽ ڪو آهي؟ اڙ هڙ ڏيندو يا ڪري ڌڪ ته پورو. ڪمبو، ٽيون ڏينهن اتي ڪجاڻو پيا ڪئي. هي ڪٿ سلوڙا؟ هي مجيري جي ٻني وٽ پوٺي تي، ٻيو وري ڪٿ؟ ها، هي اٿ وري ڪٿان ئي تانجي مجيري جي ٻني؟ هي مجيري جي ٻني ڪينهي ته پوء توهان جي آهي ڪي؟ برابر موهه جي ته ڪينهي، پر وري ڪجاڙو ڪانبو؟ پر هيء ٻني ته سرڪاري آهي. هو سارنگ ڪنهن نه ڪنهن جو کاتو ضرور ڪرائيندو. ته ڪانبو، هي مجيري جي مهاڳي جي ٻني آهي. ان جو سارنگ کاتو ڪي ڪرائيندو؟ اي هائو هائو. تون ويهي ڏسجاء، ۽ رڳو هتي ائين پيا هلندا ۽ کاتو ٿي ويندو. ڪنبو، ايترو گهڻو مه ڳالهاء، نه ته هيڪي ڌڪ سان ڍيري ٿي رهندين. نه اسلم نه، ائين مه ڪر. راڻو چوندو، هيڪلي کي ڏسي ڪٽيو آهي. اسلم، سلو سچ ٿو چوي. يار اهڙي حرڪت مه ڪر. اي هل هل، هاڻ ٽر اسان جي اکين جي اڳيان. اکين جي اڳيان ٽر. اي هل هل هل. سارنگ. ڇا سکان؟ ڪافي ڏينهن ٿيا آهن، تو ڪو پنهنجو شعر ناهي ٻڌايو. ها سکان، هن زماني جي لاهه چاڙهن جي ڪري مون کان شاعري رسي وئي آ. شاعري به ڪڏهن رسندي آهي ڇا؟ اها ڳالهه مون کي تنهنجي سمجهه ۾ نه آئي. منهنجي چوڻ جو مطلب اهو آهي ته دنياداري جا ڪم ايترا وڌي ويا آهن، لکڻ جي لاء ٽائيم ئي نٿو ملي. اها ته مون کي به خبر آهي. اڃا به مسئلن جي ور چڙهيل آهيان ۽ ان مان سڀن کان وڏو مسئلو ڀوري جي زمين وارو آهي. ها سارنگ، اها ڳالهه به آهي. جيستائين مجيري انهيء زمين مان هٿ نٿو ڪڍي، تيسيتائين اسان به چپ ڪري نه ويهنداسين. اهو مون مجيري ڏاڍو ضدي آهي. اڃا تائين پنهنجي ضد تان ڪونه ٿو لهي. ڀلي ئي ڪيتري به ضد ڪري وٺي، پر اها زمين مجيري کي نه ملندي. پر اجايو تنگ ته ڪري ٿو نه. نيٺ ته هٿ ڪڍندو، ڪيڏانهن ويندو؟ رب اوهان کي همت ڏي. باقي آهي ڳالهه ڳري. الله مالڪ آ، سڀ ٺيڪ ٿي ويندو. ها، پر هاڻي هلنداسين، گهر جو الاهي ڪم ڪار رهيو پيو آهي. پاڻي ته ڀري وٺ پهريان. بابا رات چلو ڪٽيو اٿم، تنهنجو ڪم ٿي ويندو، وڃ تون هاڻي. ٺيڪ آ مرشد سائين. سيٺ مولو گهرن جي ڀرسان اڪيلو بيٺو آهي. ان هڙ ۾ ڪجهه مال هوندو. ڏيان سو ڏارو، پوء کٽن ڀاڳ. اي نڀاڳو مون وڙهيو الائي ڪير آهي. مري ويندين. مون کي ڪهاڙي نه هڻجانء، ڪهاڙي نه هڻجانء. اڙي هڙ مون کي ڏي. هڙ نه، هڙ نه، مون کي معاف ڪر، آئون وڃان پيو. مون کي هڙ اتي ڏي نه اچي ڪهاڙي. اڙي گهوڙاڙي، گهوڙاڙي، اڙي منهنجي هڙ پئي وڃي، اڙي ڪو آهي؟ اڙي هڙ ڏيندو يا ڪري ڌڪ ته پورو. اڙي وٺ، مون کي مارج مه، ڪهاڙي مان هڻجي. منهنجي ڪن کولي هڪڙي ڳالهه ٻڌ، جيڪڏهن ٻئي ڪنهن سان ڳالهه ڪئي اٿئي ته گهر ۾ ڪوئي ويندو سائين. اي گهوڙا، آء ڦرجي ويم، لٽجي ويم، اڙي ڪو آهي، اي هڙ مون کي وٺي ڏي، ڦرجي ويس، لٽجي ويس. ڪاڪا پٽيل هاڻي سگهو اها ڳالهه ٻڌائي مون کي. مٺي تنا ڪهڙي خبر، منا سڄي خبر هوء. ڪاڪا پٽيل هاڻي ڊيگهه نه ڪر، جلدي خبر ٻڌائي، نه ته هي هانء هيٺ ٿو ٿئي. مٺي اهي ڏڪري رو سڱ تنا ڪنهي جڙي. ڇو ڪاڪا پٽيل، منهنجو رشتو ڀلا ڇو نه ٿيندو؟ مٺي اهي ري زبان ٿي پيئي اهي. ڪاڪا پٽيل، پٽيلن جو اصل ڪم آ ٺاهڻ. ڪي ڦٽائڻ، تون اها برادري ٺاهي ڇو نٿو مون کي سڱ وٺي ڏين؟ ماٽي ائين ڪني ٿئي. ماٽي اونهارو ويهان پڪو اي، مينهن سين ڪني جهري. ٻڌ ڪاڪا پٽيل، تنهنجو به حال ڪونهي. مهان جي ڪوسس لڳي پئي اي جڙيا، تون دل وڏي ڪر، هون تاهه جو ويهان ڪريس. ماٽي تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اي، هوء. ڪاڪا پٽيل، لڳي ٿو ته منهنجو ويهان تون ڪونه ڪرائيندين. ماتي ڪاوڙ م ڪر، ڪڏهان نه ڪڏهان تاء جو ويهان ٿئي جاسي، هون ڪريس نه تنا پڪ ٿو ڏيان، هوء. ڏاڍو چاهيان توکي ڪيئن ٻڌايان، توکي ڪيئن ٻڌايان. سرهي سرهي تو جو ته آواز به ڏاڍو سريلو آهي. بس رڳو آواز سٺو آهي. اي نه نه پنڊ به تون ڏاڍي سٺي آهين. تعريف ڪرڻ لاء مهرباني. اي سورهيه، سونهن جي واکاڻ ڪرڻ گهرجي. رب پاڪ توکي ملوڪ ٺاهيو آهي ۽ تون رب جو شڪر مڃ. ۽ هاڻي ايڏي خوبصورت به ناهيان. تون ته هروڀرو مون کي مٿي کڻي ڇڏيو. ائين نه چئو. ڪٿي آئون آپي ۾ نه نڪري وڃان. اي سورهيه، تون سچ پچ ته اوڏينهن جي چنڊ جهڙي آهين. ٺيڪ آهي، آئون هاڻي هلان ٿي، نه ته ماسي ناراض ٿيندي. اي سيٺ، اي ڪو ٿيو آهي؟ اي هيار چيم مون کي ڇڏي ڏي. اي مون تو کان نه طبيعت جو پيو پڇان، اي هتي به ڪاوڙجين پيو؟ اي موهه جي طبيعت سين تنهنجو ڪهڙو ڪم؟ ڪجاڙو ٿو چوين؟ اي اڄ جي موهه کي ڪجاڙو ٿيو آهي، اي موهه ته تتو پيو آهي. اڙي سورا، موهه کي پاڻي پيار خشڪي ٿي وئي آهي. اي سيٺ، اي هاڻي سمڌم، اي تو اسين ان رن جانل پٽي ڪئي آهي. ان جانل جو نالو رکو مه وٺ. اي ته پوء ائين رنڌڻي ۾ ٽنگڻ جهڙو ڪو ٿيو ويٺو آهين؟ اي ان جو ڪي سبب آهي؟ اري هيار موهه جو مٿو پيو ڦري. حال في الحال ڇڏ موهه کي ته هڻانء نه چنبو. اي جيسين مون کي حقيقت ڪين سڻائيندين، اي آئون تو کي ڪين ڇڏيندس. اي سرا، اي ڪو مسئلو پيدا ٿيو اهي، اي آئون تو کي پوء سڻائيندس. اي ان جو مطبل ته فقير جي تو کي لڳي اهي، اي تڏهن ئي پيو اهڙيون ڳالهين ڪرين. اي سرا، اهو وري ڪجاڙو ٿو چوين؟ اي سيٺ مولو، اي جيڪا نقصان واري ڳالهه آهي، اي ته پڪ سمجهه، اي فقير جي تو اسين لڳي آهي، اي تڏهن ئي اهڙي حالت ٿئي. اڙي سورا، سورا، اهڙي ڪي به ڳالهه ڪينهي. اي فقير، مون کي هريان ڀريان اجاڙي لاء پٽيندو. اي فقير سين تو گدي ڪئي آهي، اي تو کي پٽيندو ضرور هوندو، اي هي مون کي پڪ آهي سيٺ. ۽ توکي چوان ٿو ته منهن جي پچر ڇڏ. هل هتان ته وهانء نه چنبو. اي وڃي کڏ منجهه پو، اي هن منجهه منهن جو ڪجاڙو. اي سورا، توکي سرم نٿو اچي ته هريان ڀريان ويٺو ڪجاڙي لاء چوين. اي هريان ڀريان پيو تنگ ڪرين، اي چڙ ته ايندي نه. اي سنگت مٿان سر به حاضر آهي. اي هاوڙي سنگت، اي راڻي جهڙي ماڻهوء تان ته سر گهور وڃي. اي هائو، اي ٻيو نه ته وري. هن ويچاري ڀوري جو مسئلو حل ڪين ٿو ٿئي. سارنگ ڀاء ڳالهائي ڳالهائي. لائوڊ اسپيڪر کوليان سڀئي ٻڌو ڇا ٿو چئي. ها راڻا خان ڏي حال احوال. سارنگ هاڻي اسان جو وار ڀرپور وار هوندو. ڇا اهو ياد ڪندو چنيسر؟ ها راڻا خان هن دفعي همت ڪبي. هي راڻا خان آئون ته چوان ٿو ته يار مون مان هٿ ڪڍو ته وڃي مجيري ٺوڙهي کي سڌو ڪري اچان. آئون پاڻ اهو چاهيان ٿو ته ائين ڪيان. جي مان پاڻ نٿو ڪيان ته توکي ڪيئن حڪم ڏيندس؟ آئون ڪنهن ڪم ۾ ڦاٿل آهان، ڳالهه کي سمجهندو ڪر، تڪڙ نه ڪر. توکي جيڪو ڪم آهي نه، اهو مون کي خبر آهي. ڪينڪ، ڪجهه آئون به سمجهي ويو آهيان راڻا. جڏهن ڳالهه کي سمجهي ويا آهيو، پوء ڇو ٿا چئو؟ وڏا ڪي شرارتي ٿي ويا آهيو يار. هڪڙي قسم جي مجيري جي اها به هار چئبي. في الحال ان ڳالهه کي پاڻ تائين رکو. ڳجهه ۾ هجي اها ڳالهه، ڇپر هجي، پاڻ تائين ڳالهه رکو. اي يار راڻا ڪانه، اسين ماڻهو سين ڪين سڻائينداسين. جيڪڏهن ماڻهن کي خبر پئي به نه ته اسان کي ڪنهن جو ڊپ ناهي، منهن ڏئي وٺنداسين. راڻا خان، ڊپ ته ڪنهن جو به ڪونهي، پر ڪا نه ڪا رڪاوٽ ته ٿي سگهي ٿي نه. الله نه ڪندو، الله نه ڪري، جيڪڏهن رخنو پيو نه، پرواهه ناهي، ڇو ته راڻي جي ڌتڪار ڪنڌارن جا ڪنڌ جهڪائي ڇڏي. ٺيڪ آهي راڻا خان، پوء ڏسي ٿا وٺون. ڀورا، راڻو خان وڏو ڪنڌار ماڻهو اٿئي. سارنگ ڀاء، واقعي ڪنڌار آهي. ڪاڪا رندا نه پاڻي ڏي ڏي. سيٺ نڀاڳي هت چيو هو اچڻ جو، هي اڃا ڪين پڳو آ. الاء نڀاڳو منهنجي ترڪٽ کي سمجهي ويو آهي ته به خبر ڪينهي. ورڳو وڃان گهرين، اوير ٿي ٿئي. هي ڪٿ مون مصري پهچي نه وڃي. اي باهه لڳي سيٺ کي وڃي مون مري. ڪانڀو. اي ڪجهڙ ٿو چئي ربو. هائو ٻيلي ڪانڀو. الله ڪري هر اميد راڻي جي پوري تي. اي هائو ٻيلي هائو. اي مڙس آهي چانسي. اي ويندو ڦٻي. هائو نبو. اي پان به هن سان گڏ هونداسين. اي توهه کي ڪين نه سڻايو هيس ڪه؟ اي مون کي ته سڄي ڳالهه سمجهائي آهيس. تو پوء بس، مون کي به چيو اٿس. اي سنگت مٿان سر به حاضر آهي. اي هاوڙي سنگت، اي راڻي جهڙي ماڻهوء تان ته سر گهور وڃي. اي هائو، اي ٻيو نه ته وري. هن ويچاري ڀوري جو مسئلو حل ڪين ٿو ٿئي. بس رڳو راڻو پنڊ جي ڪم کان واندو ٿئي، پوء ان ڀوري واري ڪم کي به ڏسبو. هائو ٻيلي، هن ڀيري هن غريب ڀوري جي ٺاهي ٺاهي مدد ڪنداسين. اي هائو، اي ويچاري ڏاڍو لوڙيو آ ربو. هائو ٻيو نه ته. اي وقت آيو ته انهيء ڳالهه کي به ڏسبو، پر تون پان واري ڪم کي ته ڏس. جي ٻيلي اوير ڪئي نه ته مزو ڪي نه ٿيندو. اي هائو ڪانڀو، چڱو جو يادگيري ڏياري. ڏسان ٿو ڪم کي. اي جلدي ڪري اچجانء ربو. اي هائو هائو، وڃان ٿو وڃان. اي ٻيو ڪجاڙو ڪيان. ماجي هڪڙي ڳالهه ته سڻ. ڪيهي وري تو جي ڳالهه سڻان. ان سوري رموڙي ٽڪي واري نوڪر لاء ايڏو خرچ پيو ڪرين ڪجاڙي لاء. هو منهنجو وفادار ماڻهو آهي، ان کي پرڻايم ته ڪو ٿيو؟ ۽ منهنجي صلاح آهي، ائين ڀت مٿان ڀت مه اڇلائين ته خاصو. اي دعوت ڪندس، سنگتي ساٿي ايندا، رهاڻيون ڪندس، رموڙو به خوش، اسين به خوش. ان منجهه ٻه پئسا خرچ ڪيم ته ڪجاڙو ٿيو؟ ۽ منهنجي مائٽن کي ته ڪڏهن ٻه رپيا به ڪين ڏنا آهين. ۽ باقي ٽڪي واري نوڪر لاء اي لکين پيو لٽائين. هيء منهن جي مرضي آهي، جي وڻي ٿي ڪيان. منهن توکي هزار گمراهه چيو آهي، منهن جي ڪم ۾ منجهه رنڊڪ نه وجهندي ڪر. اي ٻيلي، منهن ته مڙئي کڻي ڳالهه ڪئي. اي تنهنجي ڪاوڙ به ڪا ڳنڍ منجهه ٻڌي پئي آهي. سيکي ٿي مون کي ماني ڏي، هڪ ضرور ڪم سان وڃڻو آهي. اي ماني جڙي ته ڏيانء ٿي، ٻه منٽ صبر ڪر. ها، ايتري جلدي ڪو ٿو ڪرين؟ منهن وٽ ڪا ماني پچائڻ جي مشين ته ڪينهي نه.